الفلي لا يخبيت بقنا ونافقة حما على ميدا ويمسى أنا خمس خالي حرتو تولني خم قلولني بحق خابد ولاد مالتي ولاد سيقارينا ورايح نسومنا سن ساعتات وهن كاي لبات في الليل بتعميل الخابدة مالتي بيتسرنا سلام نجانا لي تخاتاتي همين أخم دحناتهم أنا سلام أملخي مسكن ببناخم وسلامكم بزح ترفيا للي بأرخص نجانا لي حدش تتغنكم سبسكرايب بمقار بيتسايغنو بيتسايغ معهم بالمود لايك أنا أسرغانا رئيتهم أو كومنت بمامات مبرتاهم أي فلين مالتي سريت قورو لي مبرتع دما تينكيو كالبي يا قدني يدلين أغلغو لما أنتي ما زعناهم مالتي واليكس نادي لي عدي عليكس حزر لكم مزعناهم عادتنا لما أنتي ياو قلاتنا عن فلتو نمارعا نعد قراتها من الخدو كاد ساعة نعد قراتها من الخدو نفلت انا خزر ما كعد قراتنا غادي ساعة مالتيو انقده همستر لهم نايس ربتي مثلا نعد عليكس بنوعات بوخيات يا تسن دفاني يوم لا مالتي بيتسر انقده ያው አብዛኛው ኮሜንት حنا كون خندز عامታት لأكل سدت حنا كون خندز عامታት لأكل سدت لولينا تأكلكم درس نولارتي أريا ورح أرى ولا يكون كاد سوانا عد سدت كلاللونه نا ولارتي أريدو كاو عد قراتنا دساس كاو كعد قراتنا عد قرات وك أوفر خدق واسخاتم دساكوس بتعميات الجنة مالتي زنقده خادي كرس المكرة الفلطة مالتي بيتا سمنا ولا دكوي نور رحلات فليكا كأودم متلامتها بقى خبي ديو مبونت لمكح نجار إذنا قديتا تاخيتون خادي أوي وخون خلطة ولادت مالتينا بحد قز طريقة اللي خاقود تمسكيني اللي بحاكي مالتي مكنياتو نبوزح عامتات ونيرنا يومنا لك حمتا كومنتات أستاذ 10 عامات 9 عامات 8 عامات كأون دعلون مالتي بيتسانا أسمقن أولنا فوقه أول خوانا نقرقص قويا ولهم خيرهم لرئيلو من قدي عدلنا هو مالتي بيتسانا احنا قن تنافقنا ون زي بخنا نبعنا بوشتنا دخمنا سلتشونا نحرقو مالتي منم أمارات إشكال ديالنا درس منم أمارات سيديمنا مالتي أين برر أين خد انترفو خلي ترفنا قد فهي تخدسي منم أمارات بس حكم لس ليتولو العد للخون حنا مالتينا بحد قزيون بحد قزتر لهايو تمسكن ليولو قلتل تليخا بحد قزدما بتولاد خوين خاطر لخير له بتعمي خبير مالتي خابد ولاد سلاليا خلا مالتي ولادا بحاول أني ولا هم سموا مسست لوكس هم يخدخا هم درقوقا يا خلاتنا نفلتينا مالتي ولاد خانا كل فلتي إنه دالك سون حقاتنا بعتكي يا تنكر لوم دير أخون فكن ويلوم أنا مسافون زانس للغنهم سك هم قالولني خابدي هم قالولني كأون لك أصلي لأحد رأي أولا مالتي ذا سويتنا حق عيون مالتي مسكنيتي حق أبونت مالتي خبدي ولادها هم تفرار خسبت عم يخبد أركض أدي ساعة عاوت موجهم ساعات عاول القناة عاو لدولي وساعات عاولنا فوق وساعات قوي منايم خاد عدل سلالنوم صبغ مالتي دامي ماني يوم سل كولادو تفولي كنبرت له بونت روحو يكون قروا بتعمي خبيديو مالتي بتعمي قل انت حدا دس لك نجر انه قروا نفقت قوي خاطر خول سل هون صبغ هالتي كا حنا نسمح شو هالتي مالتي ونت بعد إنه صمون سلام من قدي قرلو حاسة لبهم فتمنا عدهم ملسهم مالتي عد ما تخاخل لجزي عد ما تخاكات خونة درس مالتي ناخل نظر عد خايت عنا صبنا على أولا ويخون قن
ዓድኻን ዓዲ ሞትኻ ብቦይኑ እዩ ማለት እዩ ቤተሰብና ያው ብጣዕሚ ደስ ዝብል ምሸት ይነብሩ እስካብ መጨረሻ ናታቶም ቪድዮ ተኸታተልኩሞ ኮይንኩም እቲ ቪድዮታት ኣብናቶም ፒክቸር ለኮይዶም ነሮም ብዛጋጣሚ በቃ ሓሳብ ልበይ ሰምሩለይስ ኣብኡ ከይደ ክስኣሊ መርዐይ ኣብኡ ከይደ ክስኣሊ ቤቢ ሻወር ገለገለ ክትሓስቦ እስቱድዮ ትሓስቦ ፎቶታት ተሰኣላ ኣብ ገለታቱ ብጣዕሚ ዝገርም ስቱድዮታት ኩላይ ማለት ደስ ይብለካና ቤተሰብ ያው ትምርዓያ ትደልያ ትምርዓዩ ትደልዩ እውን እስቲ ይኹን ቶሚ ፒክቸር ይኹን መርጫኹም ማለት ብሓቂ ከየድናቕኹ ይሓልፍ ብጣዕሚ ጎበዝ እና ቤተሰብ ካብ አዲስ አበባ ልዕሎም መቐለ ሓዲሮም ካብ መቐለ እንግዳ ምንለናዩ መቐለ ኣሉላ ኣባነጋ ዓለም አቀፍ ኤርፖርት ኢላን እንግድና ናብ በረራ ሰዓቶም በፅሑ ብንግሃኡ ናብ መዕረፎ ነፈርቲ ከይዶም ነው ማለት ኤርፖርት እንግዲህ ጉዕዞናዊ አዲስ አበባ ብዘጋጣሚ ቤት እውን አዲስ አበባ ትመስል ጉዕዛ እና አዲስ አበባ መስሎ ትመስል ሳውን ሓብራቶም ያሽካ መጨረሻ ለኸዳት ኣብቲ ቪድዮ ረአና እየተኸይኑ እና ሰላም መንገዲ እትኹም መንገዲ ይቕናዕኹም ናልና ማለት እዩ ዋ ግን ሲኸቢድ ይቦነ ተኻብድኻ ናደፈ መልስኻ ደለ ካብ ወላድኻ ትፈልኻ ገለታት ያው እንግዲህ ፈጣሪ ሓግዞም ተንወለድ እውን እንግዲህ ብምራቐን ብፀሎተን ይሓስቦም ማለት እዩ ኣፉካ ትምለስ ምራቕ ወላዲ እውን የድልየካ ብሓቂ ማለት እዩና ኣፍሮም የእትዮም የክልተል ግን ተወላዲ ተኪተላ ምስ ኣባኸየ ተወኽኩም ሰይተኣምኑ ዶ ብጣዕሚ የበኸየ ምሳ ማለት እዩ ሕዝናትን ሰቕሰቕላ ተኪተላ ሕዝናትን ማለት እዩ ኣዶ ኣሌክስ ኣዶን ኣሌክስ እና ምሽክነይቲ ትላምድኻ ምፍላይ ከቢድ ስለዝኾነ በኸያ ሰቕሰቕላ ማለት እዩ እና ቤተሰብ ታይም መግባር ካዝን ላዕሊ እና ጽቡቕ መርዓ ኣሕልፎም ደስ ልብል ማለት እዩ ደስ ልብል ፕሮግራም ንትመልካት እውን ንቤተሰብ እውን ደስ ልብል ብጣዕሚ እንግዲህ ሓንቲ መርዖም ለርእየና ብድጋሚ ቆልዖኦም እውን የርእየና ማለት እዩ ሰናይ ትምርትኩም እውን ግለጽሎም ማለት እዩ ቤተሰብና ብሓቂ ናይ ኣንእሽቱ ልባማት ዝኾኑ ጽምዲ ዝኾኑ ፍቑራት እንግዲህ ሰብ ሓዳር ካብ ፍቕሪ ናብ ሓዳር ኣትዮም ነው ድሕሪ መርዓ እንግዲህ ሰብ ሓዳር እዩ ልጽዋዕ ዳ ፍቑራት ይኾነ ይጽዋዕና ሰብ ሓዳር መጻምዲ እና መቐረብቲ መሳግቲ ይገበሮም ማለት እዩ ብሓቂ ማና ብጣዕሚ ደስ ዝብሉኒ ማለት እዩ እና ብባዕሎም ዓለም ዝነብሩ ማለት እዩ ባዕሎም ዓለም ዝነብሩ ልባማት እንግዲህ ሓደስ ዕድሚኡ ላወጠጠር ብኸደ ቁጥሪ ልባላሸይ ሰውኑ ናይ ዞም ግን ግርም የድለካና ብህፃውንቶም ሒዞም ንቑሓት ልባማት ይኾኑ ቆልዑ ማለት እዩ ቤተሰብ እና መጨረሻኦም ሓደ ነገር መጀመሪያኻ ትኾነስ መጨረሻኻ ከጥዕም ተለዩ ዝፅብቑና መጨረሻኦም የጥዕመሎም ፍቕሮም ሓዳሮም ካብ መጨረሻ ይጎረሎም ካብ ምሸት ይጎረሎም ማለት እዩ ብሓቂ ኩሉ ግዜ ኣነ ኣምዝልምነ የለውና ፍቕሮም ያብዝሓዮ ውላዶም ንምሕቓፍ ውላዶም ንምስዓም የብቃዕዮም ክልፎቲ ማለት እዩ ቤተሰብ እና ማዕረግታይ እዚኣ ማዕረግት ምራቐታ ዝሕገለከ ይትውኒ ማለት እዩ ቤተሰብና ብዘጋጣሚ ደስ ስለልወኒ ክምርቆም ኣነ እውን ደስ ዝብልኒ ማለት እዩ ባሁና ኩሉ ግዜ ኣብ ቪድዮታት ኣብ ዝሰርሖ ቪድዮታት ብጣዕሚ እንትን ልለንና ክምርቆም ደስ ዝብለና ኩሉ ግዜ ምርቆም እዮም እና ትፍትፍቱሽካ መጣበቂ ይጎሮ እቲ መራቂታት እውን መጣበቂ ይጎሮ ትልዋዕልካ ማለት እዩ እና ቤተሰብ ናይ ልማዕንቲ ቪድዮ እዚ መስል ነብሩ ማለት እዩ ብቐፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ብዝክሳናወተኩም እዩ ማለት እዩ ብድጋሚ ቻናል ሓደሽቲ ትኾንኩም ሰብስክራይብ ግበርለይ በርዕና ቤተሰብ ድማ ሃምብልሞድ ላይ ካናት ዝኾነ ሪእትኹም ኣብ ኮሜንት ላሞጥኹም መበረታዕኹም ኣይፈለየኒ ማለት እዩ ቤተሰበይ ኮራተይ
ስለትገብሩለይ ምብርታዕ ካብ ልቢ ደጋግሜ ኣንየለይ ማለት እዩ። እና ብድጋሚ ሰሰናይ ጠጥዑሙ ዘፅብቁ መማቻል ኣበለ ንዓኸዎም ናበልኹ በዚ ክሰናበተኩም ማለት እዩ ቤተሰበይ ባይ